dadku su'aalo badan bay isweydiinayaa. Qodobka koobaad ee walaal yar rabo waa inaan ka hadlo dagaalka ka socda magaalada Laasac. Xarbiga loo ballansan yahay xarbi nooc ma ah weeyaan. Qodobka saddexaad waxaan u dirayaa cadowga soo duulay Soomaalina. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد ونصلي على رسول الكريم. الحمد لله الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. وصلي اللهم على خير خلق الله محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم وفقنا لما تحبه وترضى. إلى يوم ودي سنينا توفيق الله سبحانه وتعالى كل جن الله نوافجيه ماتين ولا ليالا نبت جنيه dadkan oo wada taagan oo kulligeen waxaan wada sugeynaa dadku su'aalo badan bay isweydiinayaa. Qodobka koobaad ee walaal yar rabo waa inaan ka hadlo dagaalka ka socda magaalada Laascaanood ama xarbiga loo ballansan yahay xarbi nooc ma ah weeyaan. Waan ognahay dagaaladu waa kala duwan yihiin diinteena Islaamka salaadigeeda. Waxaa jirta dad fara badan oo caami ah waxay dhegta u taagayaan dagaalka Laascaanood ka jira waa dagaal nooc ma weeyaan. Awalan dagaalka Laascaanood ka socda waa dagaal golaba xukun ay leedahay, sida culummadaanu ka soo xiganay ama culummadu ay noo sheegaan oo ka maqalay diinteena Islaamkana. Ku cad nabigeena Muxamed calayhi salaatu wasalaamna uu ku cadeeyey waa dagaal dulmiga lagu diidayo, waa madluum iyo daalim weeyaan cidda dagaalamaysa. يقول دفقوا أي مسلمي وحال أركي علماء فرب ظل صود لشن إذا التقى المسلمان بسيفيهما فالقاتل والمقتول في النار. هذه لبا مسلمي هو كود يا نبي قود يا سيف تود أي كل ما بينبي عليه الصلاة والسلام لبا ذا كيل الذي لا يكيد انتبه لبا ذا بعد في كلا يا بينبي عليه الصلاة والسلام واصح وارون ولكن مقصود كنبي قود جد عليه الصلاة والسلام ومرك لبا مسلم وأنا وحبي كل هايدي أي دون يعني استدلال نيد الله إيجيو إنه كان حريصا على قتل صاحبه وكيد النبي عليه الصلاة والسلام وروح أمد كده دال يدلك صاحب كيسة. لكن حرب يجي الشدة يا دجال ككت عن مجال هذا الله سعره ما هذا دجال ولا ليال لبا مسلمة وأنا وحبي إسكو في سنة إسكو سو قادين وظالم هباء هذا مسلم ولو دين تي سنة قص بهم نقطتين ولو علماء فربنا ما نبرز مساجد هذا هو استعجل وهو خد بدياني wuxuu doona hawatiya fatwada uu doona ee waa daalim weeyaan ka soo duulay dhulalka waqooyiga kuna soo duulay dhulka aan walaal yaraa inuu degno weeyaan. Marka daalimka iyo madlumka xukunka dagaalka hadii aad caamadooda ay dhigto u taagayso aan anagu ku jirno sida culummada iyo diintu ay cadaysay xukunkaasi waxa weeye walaal yaraa qofku markuu diintiisa uu gargaarayo oo naftiisa uu difaacayo oo maalkiisa uu difaacayo oo ehelkiisa uu difaacayo cirdigiisa iyo sharaftiisa uu difaacayo waa mujaahid weeyaan. وانا شهيد ابو هكا كلتو معاو دليلا وعاو دليلا نبي محمد عليه الصلاه والسلام صحابي مشهور وصحابه كم دبا او يمدي مركزو كري يا رسول الله حديق حولها هي الله يقو قبصد نين هذو حولها هي يقو قبصد ما سيا ما يبوكو النبي عليه الصلاه والسلام حديق كل دغال ما كل دغال ما هابوكو النبي عليه الصلاه والسلام كورن بو النبي الله هدان كلتو ويو ديلو شهيد با تحي هدان اسغنا كدي لكورن بو النبي عليه الصلاه والسلام لو ويدي وحو يري اسغ واحد النار ويا marka dagaalkaas qodobkiisa halkaasaan kaga baxaya cid kastoo ka qayb qaadata xagga dadka la dulmiyay uga qayb qaadato af iyo adima ku dufacda waa halgamayaal weeyaan, halgamayaal weeyaan. Ilaah subxaana wa tacaala ajar buu naka siinaya ciddii niyad ikhlaas oo saalixada ku dhimata weeyaan. Cidda halkaa ka soo duushay hadday manaabir tahay culummada u istaagan ee manaabirta ka khudbadaynaysa ee ilaah subxaana wa tacaala laga cabsado waa sax in ilaahay laga cabsado ولكن اثبت اذا عرش ثم انقش قولي كما كان لابن سال الله نشغل اياي ماشي النبر كوكتا جاي هاي بالورطة عادي ظلم يقول حبو كالصعبة الا وعلى الربا ماشي الظلم يقول كتا جاي تذكي نبر كادي دوش الله قصر لا حول الى هذا وابسك بكسوريا سبعا انا من الدولين اسبابتي انا اللي قادم مد ابوه اخذوا الاسباب السنة سنة دور لقاتنا واسباب دور لقاتنا والسنة وياه سلاجي قد أدين لدون يا مصلحة ذو إله إن لقوا ذا عفصة كل جن عدا للظلمية كل كعفصة ما يسي دي كل جن بقى عفصة ينقل وإلا تشيك ظالمك نبي جوا كلا عليه الصلاة والسلام ورالك أجر جار أنصر أخاك ظالما أو مظلوما من النبي عليه الصلاة والسلام هذه للظلمية هذول مظلوم يا حيبة شيخ هذه ورالك يا موسى بيعي عدا سيسوج بحيس تيبة وولا الله ذا يجر جار وحد جوجر جار تاع وظالمين وحد جوجر جار تاع حق وجوجر جار وحد
شرط أن تقول هذا ذلك عادية ذلك لا تجا فرنسا لا بد أن ندري جماهيرته درويش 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 هو مقع قيمة بدن وهي وأنا مقع هالجماعة نبي محمد عليه الصلاة والسلام دينته أنا هالجم وكم بلامه ولجم دينته هالجم يقصو جرتي سلاجي إذا نك درويش وتع وأنا وتشرفت سيد محمد عبد الله حسن وهي وحيدين دردار ما يا والله ليا دينته إلى سبحانه وتعالى وحيدين دردار ما يا إنكو كعمون كنا كجنا وذل كنا حريصانينا أو إن شاء الله بإذن الله تعالى علن كنا هو الجمع يدتك إني شرفت إني ملقد إني كل صدو يلا كل كنا أنا قط شلحي وأنا دينته أنا أقدرنا لا يركف تمو ولا ده كم غلي يعرض يسوى دري وجماهير تكمل دول يري كعمون كان كعمون ديميد ما هي مختار وكان يحبه هو هذه كعذون بلوغ عذن بلوغ عذن قليلين عالم كلهم باين سوئي جيا سلاجي كذا دراويش تو كعذون كود ما هي كعذون علنا كعذون كود كعذون ديميد وهاوي يا سك صلا وجوم يا ذي عالم كيس صوب هيسان عالم كو وين إن دينتنا إن مرنا وكل الله بينه يا ولا يا وحاجة كل دردار ما يا وعد كنت عنتين وعد وعد دفاع سان وخيو يمكن كد كيل على نسان عساي ساعتها عدا دفاع إنسان إذا حبر شديد وقتكتين وشقدين وقتكتين وواحد الله يوحكس على وقتكتين ودي جنا فيها برالك ودكتيني وأنا تقبل نما كنا ولا تاب قبل نما دنا إن شاء الله بإذن الله تعالى ديتنا أيضا مذكو كهين قدر نو إن شاء الله بإذن الله تعالى ممكن ديتك وحكم نو الله نحينا لك رب كلام طلب كصداحات وحدود ريا عدو وصول دولة الصومالي لا نك دون يا إن علاقة جهنم وخوري خوري وقلوه إك سؤاش المركز ربوك وليس بانا وضايو وحان رباينا وليكونا الصيح كايو وروح أدوك المان يسدود دقال الله ميسميات قران إيسا هذا الدول آدم الله حين عيد آدم أوتشالين كريم عيد آدم تلدو دب إلهي سبحانه وتعالى كودي من دقوم المرسيون يسا إنجريسكي أدوك دقال الله مصدر ابتديك أغينا دود داريسو هذا تسداد ربطو جهنمات كوكي ليس أي نكي جهنم أوحيسا قبح ربنا عروت يسوينا يعقون تودو قبل يسوينا يعصي السارتو ووالو قصود وين اياه وقلت هلين اسكدا هذه الصومالي لان اسكدا هذه حتى انجريسي ودبو صورنا شو انجريسكو يما دو الله سعنود يما دي صورو ديارة دي سي وطول الله سعنود بل ربا هنحي ما ها قرادة دني قرادة سينا يوم اياه اتنو حالا لي بحالا لي جري نينا وران كاقو قلين ويدا دو مكشو اخواني جوسدا ظالمين ماذا إسكي إلاليا والله إن الله لا يهدي القوم الظالمين ما هنون إليه إله سبحانه وتعالى ومن قرقاره قوم كظالمين تأخ شيخ ابن حالة الكندي بوحيري إن الظالم ينتظر العقاب نك الظالم كأوحي السبيا عقاب السبيا وإن المظلوم كي مظلوم كاميا ينتظر النصر منه قلب السبيا أدو حتى أدو دقال لما ينمركز العقاب تأدو يدنا وإقوال لقا قجر يوال وقبع عقاب قعمهن آخر ذن عذاب بكاه وبيا، لكن نك هالك البرك يساد بسوا دوشين، أدوية دين توجعنا قبلني مكون لولانا يا، والنصر جي قرقا كإلهي مسوي يا، آخر ذن كنا ذي إلهي مسوي يا، واحدين يدينا نحاج جينا ويا، سلاجي كذا ولا ليا، قطب كافراد وحنا وينا ندي روح، ضمان عد الله يعده كسر جيدا، شعب وينا حق قبل هذا إس إس سي، أودن وحالي يريني أن حالي سيغيني حباري مدالي حالي نانا سيغيني حباري مدالي وحالي يابون ديبان سوغو عناتي ودا دادا مقالا دا حربيسي جوغا منابير تمركا ايكاها اللي يانا يوغو مبا احبا عد غبيالا ديستيا يعد واتلوص عابيني ما ننتا عدوبو كهذا شنا غبيالي بان مغوليسا الرنكي هوري حالي سيغتاي وتتلو والد بيحاي والد كي معلقنا كسلامي والدين دعانيا درستي إنام رالي قلن كم بحيا تلو والد بي حيلا قرر عين إمي كانا وحالا يحي ما كانا كي حالدو إني حتى علمدو أي بحي سنتحي أنا بندو كي يقع عربي نقاق عدن إن حق عدينا والله إنا نولي كم بحيل حبيني عدو دوا فلسانين لا نريد منكم جزاء ولا شكورة هل غفنا نأمان كقرادينين قبني ما كقرادينين عزية شرف كقرادينين دادكيغا أي نقر قاريا نبي وكيلها أنصر أخاك ظالما أو مظلوما هذي واحد ظلميا يا هذي أيق اللي ظلميا وقرب كوضا نظمي نبي عليه الصلاة والسلام لماذا بقرب كينا نحي ما
ما أنت قد يدنا عيد كسر عالم هو يعني قف قصوا مسلم وأشهادنا يو حوارك يا إلا إن ظلمنا يو إلا إن مقولنا يو ولكن هو ديني فرنت وقضى ما يسأل درا يا وحوي أرجع حساب الدور كله يا قادة أرجع حساب مصب يقيع حي متشو عالم هو حلو وسينا يا أرجع حساب مصب يقيع إسنا ما حين متشوته وما حسنا ولا يا حي والكل يقول شو اللي بعدين تيجي قال لهم إيه oo ay ka dagaalamayeen yani in loo taliyo ay ka dagaalamayeen oo ay duurka u galeen ay u baasoobeen u balanbaleen u baabeen waa kuwi magacyadoodii markay Masar iyo Kuush ay helaan waa kuwa mujaahidiin la dhahay mujaahidiin mujaahid hebel mujaahid hebel maanta aadiga waxa lagu bixinayaa dagaxiso may maya baan riyeeli mayno waxa shalay diideen yeeli mayno hadalkayga waxaan ku soo gabagabeynayaa dalkan ilaah baa iska leh dadkan ilaah baa iska leh دينتنا الله يسكن دولتك سان بسنين أنا دينك ما مارنتي ظلمي جوجوين يك بسطر جوجوين عينك اللي وحوي عيدك سان مدري يا ما هو استعلاشي وكتابنا الغصن هو تاني ديمقراطية اللي يلاحظوا لك كتاب الله سبحانه وتعالى كل جاود برجيني ودينت الله سبحانه وتعالى عن كم عن وكي كتاب الله عن كنا قلنا يرهدنا أرجع بس الله أركيو لما تدوجوين إنها ستاوتاو يعني إن كنا هذا قوم فعزنا الله بالإسلام فمن ابتغينا بغير ما عزنا الله به أذلنا الله ضد اللي سمى لهم عمر بن الخطاب يري دين تاسلام كقول روح الله إنه قعد زي من القدي وقبل ما نقصي ودين تاسلام كويا هذا دين تام يلا نحن قبل ما عيسى كرر دينه الله وانا دلنا يا ورمينا دلنا ما دينا منين ورمينا دلنا ما دينا منين صدى سنين بربر كجنا قرادة وحان كلا تلنا يا قرادة وحان كلا تلنا يا والحق هو أدنتي وظلمي كبير نسي إلهي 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 نرعي نقبب إن شاء الله بإذن الله تعالى ومدينا ويعني محال دي الله يا ما ظلمي بات كتابتين ما يحب بات كتابتين كبني بات كتابتين كري قرد الرب وايد وضناي دينة إلهي سبحانه وتعالى إن اللي سكفه كمان تلضع إنه قدار تلضع إنه قدار أرى أنك إقصاصا كسوك بكبينيه